سلام تعيني هبلي زي خبركم من فتوات تخططت مدب سابوين تيمس لمون كم تلمود نزعلت الزحرنا لكم حصرتن اوان زبلنا مزينات حيزنا لكم مسئلالنا نسنا مكتالكم نعدم فلما كانت قند نقطتهم نباكم كنبل اب كتما اديس ابا والكمل جون سايدر ابي احمد كاو سلطان وريدو ناب بيت فرد قرب زصوع ناي تقاومو منقسقاس ترايلو ازرارب زخونه ناي تقاومو منقسقاسي ابز غداي زرزر حبريتا نباكم كنبلينا اب الدباباي استجبره تقاومو يم بقالي حبريتا ني 10 تخلي وصيت تلاقيقلم درجه 10 100 زخون تمخراي طرح كحلفتلو اتسترفم هو كم زخادون تتقيسلو زرزرو كهلونا يوم مس صمدو تتحيز دما حدا طعم زينا ككافلكم يه بفلاي اب منغو حيلتا صمدو وسان استبخاله مدرخ እንዳተخايد يركب توسخ زرزر حبريتا كهلونا يو ناي وشت عدنا يوصان بيزنس زيناتات زحاو فعلتاو مدلاونا حدا خلتا نداولنا نابخم كنقربينا دقاش دانكو عصحكن زبل ملكتنا حليفنا ناب زرزر زيناتاتنا كنسجر لايك كومنت شير سبسكرايب مغوار ايزنغوم آشندا نزلاق سلام لوعلاونة محزنة هزبتات بزبل مريح قال ببركة كلل آب كتما مقاله اندات تسنبل يركم آبتي بدمكات زخبر زلو بعال آشندا آمت كلتشن عصر شمانتن كاب زي تفلالي كبابتات مقاله زمصه قلعو آشندا بحالو الباسات زي تفلالي كبابتات تግራይ دميقن صبيقن بعلن بنصانت اندخبرا كم زركبا تغليصلو ابت زخبر زلو بعال آشندا زي تفلالي حلفت ابيات عيو منغستون كم زي ترخبو نمفلات تخايلو ابتي خبر زلو بعال آشندا ترخيبا ملختي زسمع حلفي بيرو بحالن توريزم تግራይ زخونو ايت دوري اسقدم اب زحلفو ملختي لو معمت نخبرو زلنا على عشندا صلاتنا حزب تግራይ تغارون مصمات زجمر وسرح اطنخيروم اب زقصلو الاوان ان خبرو زلنا بعل مس مخانو تتحيزون نزب على زي انت نخبر هلونا ندحنتنا نمرغاص نغبرو زلنا قالسن مختنان اب مرغاص دما حدنتنا كنسطم يغباخلو تقيسملو بتمساسالي نخبرتاتن بحالتاتن توفيتاتن معقب نغبرو سرحون كنحيل يغباخلو وسيخم حبيروملو حلافي بيرو غديات دقانستيو كلل تግራይ ويزرو شويت اديسو بغدين آشندا انت نقبر ادو دقانستيو تግራይ زغبن كبري بمحابن ترخبو بمغبارون كخون اوال تግራይ دما تا آشندان تخبر عرسن بمحلو كاب ولدو ناب ولدو ناتسغاغر زمصه وقب بحالي عدنه بزخبر منغدي كخون دما مخرا حسابن لغيسنلو تبعل بستفرالي بحالاوي طعم زيماتات آشنداتات تعجبم زتفرالي بحالاوي تحستوتات تግራይ زغلصم مدلاوات كم زقربو نمفلاط تخايللو كبرتات آشندا بمعقاب آشندا أكال مختنا غيرنا نهلونا نازغبر قالسي آب متنخر كن رباربينا كبلا آب السودان ماخل معقاب سدتنياتات تندبا زركبا دق انسيو تግራይ ገሊጸን آشندا بحالنا تاريخنا نمعقاب جدن سلازخونه كلهم صقمات تشكيمنا نشارشاي غزه آب قدار كيندا خوينا ان حلفنا ينركب كبلا دما اب حجر السودان معقاب سدتنياتات تندبا زركبا تغارو دق آشندا ገሊጸሎም ابت مدرخ ترخيبوم مدرز اسمع ايتا حافتم زرو نخلخن دق آشندا انكو عبصحكن كبل مرقت دحر محلاف كبرتات آشندا كيحسس اب سدتهم كن بحالخن لمادكنن تاريخن نمعقاب تغبرو زلخن منقسقاس زن ادي كبل ገሊጽሎም ابتي معقوب سدتنياتات ادوم بر محبر دق انستيو زخونت ويزرو بلطو زرو نخلخن نبرتن سدتنياتات معسكر تندبا ازي اكل مختنا غيرنا ادنا نمحاس كنرباربي غباخلا ገሊጸንሎ اب سدت كوينا نقالس زلنا تغارو بحفشا دما حزب تግራይ هلونانا نمرغغاص مسل عرس وساننا نخنافحس آشندا اكل مختنا غيرنا قالسنا نمعوات كنقالسنا كبلا مغلاصن نمفلاطه تقايللهم لبزبن حقراو فتنا 10 تخفلي كابز وصلوا 550 شحن 210 تمحرم اتم 7 شحن 544 تمحرو طرحم كحالفو كلو اتم 479 شحن 666 تمحرو دما كم زودعو مينستر تمرت ايتوبيا تقيسلهم مينستر تمرت ايتوبيا وصيت تفتنت 10 تخفلي كابز مصصونن سولسن جميرو الاو كم زغبر دحر مغلاص زبصح تمحراي فتنا كم
ዘይሓለፈ ኣረጋጊጹሎም ብፍላይ ድማ ኣብ ትግራይ ፈተና ክተኣጓጎል ዝገበረ ሚኒስትር ትምህርቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ተምሃሮ ተጋሩ ከቢድ ጽልዋ ክሕድር ከም ዝኽእል ብዙሓት ግምታቶም እንዳንጸባርቑ ጸኒሖም እዮም ኩላኹም ተፈተንቲ 12 ክፍልን ጽቡቕ ውጽኢት ክተምጽኡ ትምኒትና በዘጋጣሚ ክንገልጽ ንፈቱ ኣብ ከተማ አዲስ አበባ አንጻር ስርዓት ብልጽግና ንፈለማ እዋን ተቃውሞ ተጀሚሩ ሎሚ ንግሆ ኣብ ከተማ አዲስ አበባ ከባቢ መገናኛ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ካብ ስልጣኑ ወሪዱ ኣብ ቤት ፍርዲ ክቐርብ ኣለዎ ዝብል ጭርሖ ሒዙ ንበይኑ ተቃውሞ ከስምዕ ዝወፀ መንእሰይ ብሓይልታት ጸጥታ ከም ዝተወሰደ ተገሊጹሎም እዚ ኣብ ዝሕዚ እዋን ስሙን ኣድራሽኡን ዘይፍለጥ ውልቀ ሰብ ነቲ ብኩባንያ ሓይሊ ኤሌክትሪክ ኢትዮጵያ ዘይሕጋዊ ኩባንያታት ዕደና ክሪብቱ ይፍጸመሎ ዝበሎ ብልሽውነትን ምዝመዛን ብሰላማዊ ናይ ተቃውሞ መንገዲ ድምፁ ከስምዕ ምስ ጀመረ እዮም ኣካላት ጸጥታ ዓፊኖም ክወስድዎ ዝተራዩ ዓፋናይ ጨካን ስርዓት ብልጽግና ሰላማዊ ብዝኾነ መንገዲ ናይ ተቃውሞ ድምፂ ከርኢ ዝፈተነ እዚ ውልቀ ሰብ እዚ ብቁልጡፍ በኣካላት ጸጥታ ኣብ ቅድሚ ህዝቢ ተዓፊኑ ክስወር ከም ዝተገበረ እዩ ዝተገለጸ ከም ዝፍለጥ ህዝቢ ከተማ አዲስ አበባ ኾነ መላ ህዝቢ ኢትዮጵያ በስርዓት ብልጽግና ዝበጽሖ ዘሎ በደልን መከራን በተደጋጋሚ በመንገድ ማሕበራዊ ሚዲያ ተቃውሞታት እንዳስምዐ ይርከብ ንፈለማ እዋን ስሙ ዘይተጠቀሰው መንእሰይ ግን ኣብ ኣደባባይ ቅልቅል ብምባል ውልቀ መላኺ ጆኖሳይደር አብይ አሕመድ ናብ ቤት ፍርዲ ክቐርብን ካብ ስልጣን ክወርድን ዝሓትት ናይ ተቃውሞ ጭርሖ ሒዙ ኣብ ኣደባባይ መውፁ ስርዓት ብልጽግና ክንደየናይ በህዝቢ ዝተነጸለን ዝተጸየፈን ኃይል ምዃኑ ዘመላኽት እንዳተባሃለሉ ይርከብ ሎማዓንቲ ብበዝሒ ምስ ዕርቅን ዘተን ተታሒዙ ብርክት ዝበሉ ሓበሬታ ክሰራጨው ኣርፊዶም እዮም ብፍላይ ድማ ነበር ፕሬዝዳንት ኬንያ ኡሁሩ ኬንያታ ሓዊሱ ነበር ፕሬዝዳንት ናይጄሪያ ዝኾነ ኦሉሴጉን ኦባሳንጆ ምስ ምዝዛም ብሄራዊ ምክክር ኮሚሽን ኢትዮጵያ ተታሒዙ ኣብ ከተማ አዲስ አበባ ቀልቀል ምስ ምባለም ተታሒዙ እዚ መንጎ ፌደራል መንግስትን ህወሓትን ዘተዘካየደሉ ባይታ ተፈጢሩ ዝብል ብዕራይ ዝወለደ ዝኾነ ሓበሬታ ብወገነ ናይ ብልጽግና ናይ ሚድያ ሰራዊት ዝኾነ ኣካላት ብሰፊሑ ሎማዓንቲ ክሰራጨው ዝተራእየ ናይዚ ቀንዲ ዕላማ ድማ ነቲ ኣብ መንጎ ሓይልታት ጽምዶ ዝተጀመረ ርክብ ንምፍራስ ዝዓለመ ምዃኑ ተገሊጹሎም ስርዓት ብልጽግና በመንገድ ዞም ናይ ሚድያ ሰራዊት ኣቢሉ ዘሰራጨው ሓበሬታ ድማ ሎማዓንቲ ብጀዋር መሐመድ ኣቢሉውን ክድገፍ ተራእየሎም ጀዋር መሐመድ ጽምዶ ዝገብሮ ዘሎ መንቀስቃስ ማዕረ ውልቀ መላኺ ጆኖሳይደር አብይ አሕመድ ስጋት ከም ዝፈጠረሉ በተደጋጋሚ ኣብ ዝረኸቦም ናይ ሚድያ መድረኻት ሓሳቡ ከንጸባርቕን ጽምዶ ክፈርስ ከም ዘለዎ ዘመላኽት ሓሳብ ከንጸባርቕ ክንዕዘቦ ጸኒሕና ኢና እዚ መንቀስቃስ እዚ ክሰምረሉ ዘይኻል ጀዋር መሐመድ ህወሓት በሚስጥር ምስ ፌደራል መንግስቲ ይመክርን ንዕርቂ ይሰርሕሎ ዝብል ሓበሬታ በመስርጫው ኣብ ውሽጢ ጽምዶም ጥርጣረን ንምዝራእ ሓደገኛ መልእኽቲ ኣሕሊፉሎም በተቃራኒ ግን ክቡራትን ፈትዋትን ተኸታተልትና መራሕቲ ህወሓት መራሕቲ ፋኖን ካልኦት ኣብ ኢትዮጵያ አንጻር ስርዓት ብልጽግና ዝንቀሳቀሱ ዘሎ ሓይልታት ኣብ ምዕላይ ጆኖሳይደር ስርዓት ብልጽግና ኾንም ድሕሪ ስርዓት ብልጽግና ኣብ ትህሉ ኢትዮጵያ ኣመልኪቶም ኣብ ጽዑቕ ዘተን ምክክርን ከም ዝርከቡ ዝረኸብናይ ሓበሬታ የመላኽት ብፍላይ ድማ ኣብ ዝመጹ ሂደት መዓልታት ምስ ጽምዶ ተታሒዙ ሰበር ዝኾነ ዜና ናባኹም ከም እናቐረበ በዘጋጣሚ ቃል ንኣቶም ብሓፈሻ ግን መራሕቲ ትግራይ መራሕቲ ፋኖ ካልኦት አንጻር ስርዓት ብልጽግና ዝንቀሳቀሱ ዘሎ ዕጥቋት ሓይልታት ኣብ ዝሕዚ እዋን ኣብ ወሳኒ መድረኽ ተዓጽዮም ብዕምቀት ይመኽሩን መጻ ኢትዮጵያ ውሕስ ንምግባር ይህን ይባሃሉ ከም ዘለው ጭቡጥ ሓበሬታ ከም ዘለኒ በዘጋጣሚ ገልጽ ይፈቱም ኣብ መወዳእታ ናብ ዕለታዊ ቢዝነስ ዜናታትና ከነስግረኩም ዕዳጋ ነዳዲ ንግሆ ካብ ዝነበሮ ብውስን መልክዕ ዝቐነሰ እንትኸውን ዳርጋ ብ0.7 ሚታዊ ዝቐነሰ ሓደ ድፍድፈ ብርገንት ነዳዲ ብ93.87 ዶላር እንዳተሸጠ ይርከብ ዝተጻረየ ኣሜሪካ ነዳዲ ድማ ብ86.64 ዶላር እንዳተሸጠ ይርከብ ወርቂ ብ4640.8 ዶላር ንሓደ ኦንስ እንዳተሸጠ ከም ዝርከብ ዝተገለጸ እንትኸውን
ወሰኻት እንዳርአየ ዝቕፅል ዘሎ ዕዳጋ ክሪፕቶ ድማ ቢትኮይን ዳርጋ ብ1 ሚእታዊ ወሰኻት ዘርአየሉ ዕዳጋ ናብ 77,348.01 ዶላር ዳግም ክምለስ ኪሉሎም ኢቴሪየም ብ0.99 ሚእታዊ ወሰኽ ብምርኣይ ድማ ናብ 2425.53 ዶላር ከም ዝደየበ ንምፍላጥ ተኻይሉ ተመን ሸርፍ ወፃኢ ኢትዮጵያ ድማ 1 ዶላር ብ159.7 ብር ተዓዲጉ ብ162.8 ብር እንዳተሸጠ ከም ዝርከብ ንምፍላጥ ተኻይሉሎም